خاني ۾ هئي. ڦاڙهي اچي پاڻي پيتو. موريء مڇي ٽپ ڏنو، ڦاڙهي جي سڱن ۾ پئي گرڙ پکي مٿي ڦيرا پائيندا، هه ٻنهي کي چنبن ۾ ورتئين بندوق ٺڪا ڪيو. ڍول جا ٻه پڙ. ٽيئي رکيا پيا. ٽيئي رکيا پيا. اڄ چي واهه جا گذار ته ٺهي آ، ڏيئي راڻي کي ماريندس ۽ واهه جا ڳالهه ٿيندي. امير آيو مٿان چي ادا ڳالهه ٻڌ، چي ڳالهه ڪر. چي نه ذات ٽنهي جي هڪڙي نه ٽيئي جانب يار، ڪامل ڪهڙي ڪار ڪيو موت ٽنهي جو هڪڙو. چي ذات به هڪڙي ڪونهي، ٽيئي يار به ڪونهي ۽ ان جو موت هڪڙو ڪيئن ٿيو؟ نه ذات ٽنهي جي هڪڙي نه ٽيئي جانب يار، ڪامل ڪهڙي ڪار ڪيو موت ٽنهي جو هڪڙو. چي هائو ادا، ڇا هو؟ چي ادا هو آيو اڃ مري هئي پاڻيء جي پلڪار. موريء مڇيء ٽپ ڏنو ٿي سمن سڱن ۾ سينگار. اڀ کان الهي آيو گرڙ ڪري گجگار. ماريء اتي مٺ ڏني ڇٽي سوڀاري سردار. ير ڪامل اهڙيء ڪار ڪيو موت ٽنهي جو هڪڙو. راڻي جا ادا حمير جا هٿ پير ٺري ويا. سائين اهو به راڻو به وڏو داناء هو، 52 وير هو. ٻي رات حمير جي شڪار جو پاهون آيو ته گهوڙو ڪوٽ کان اندر ٻڌائي ڇڏي. گيهه ۽ کير ۽ گاهه سڄا اندر ڏياري. رات جو گهوڙي گاهه لاء هڻڪو ڪيو، مائي کي چيائون اٿي گهوڙي کي گاهه ناک. مائي جا اٿي، مائي به اهڙي بڇڙي هئي جو ان جي ارهي تان ڪپڙو پاسي ٿيو ساهو ٿي پيو. اها ڀيڻ هئي راڻي جي. حمير اچي مٿان بيهي چيو، چي ادا اونداهي جو اها مون جو ڏٺو ميندرا. چي ادا نيلي منگيو گاهه کلڻ ارهي اگهاڙو سومرا. گذار تون گهڻيون پر مون وٽ جيڪي آهن سي توکي ٿو ٻڌايان. آخري رات آخري گذار ته مائيء. ها اونداهيء جو اها مون جو ڏٺو مهندرا. حمير چيو. اونداهيء جو اها مون جو ڏٺو. مون جو ڏٺو مهندرا. چيائين ادا نيلي منگيو گاهه کلڻ ارهي اگهاڙو سومرا. ها نالو مائي جو کلڻ هو. ورندي رات پٽ جاڳي پيو. آخري آخري گذار ته. چوٿين. ها ٽين ٽين. مائي ان کي حق شرع پارڻ لاء حمير جو خيال ٿي پيو. مائيء چيو، پٽ کي ٿڻ ڏيان پوء وڃان ڪونه ٿي؟ چيائين، نه، پهرين آئون حق شرع پاريندس پوء ڀلين ڇوڪرو روئي پيو. هن چيو، نه، ڇوڪري کي ٿڻ ڏيان پوء. هن جي تاڻ تاڻ ڪئي چوني ڦاٽي پئي. راڻي ڏٺو هاڻ اها گذار ته او حمير ڏٺو ڪونه ڀڃندو ڀيڻ جي آهي نه. بس اتي آئون قابو ڪران ٿو. هائو. رات گذري صبح چيو. حمير مٿان بيهجو اچي ڪنهن پر آيو چنيء چير ڪنهن پر چنيء چير چي ادا راجا مري رسلا ٻالڪ منگيو کير ٻنهي گڏجي ڪئي تاڻو تاڻ ان پر چنيء چير. هائو ادا ٻاهر ڪڍيئون ٻاهر ڪڍي حمير تي. حمير راڻي تي معنيٰ اهو قلم لڳائي ڇڏيو، سج اڀري جي بهادري، سج لٿي جي بهادري. حمير وٽ حاضري، ڪتاب تي لکائي، سج لٿي جي حاضري ڏيئي وڃي، سج اڀري جي بهادري ڏئي. ڪڏهن نڪائي نه وڃي ڪا ڪڏهن انهيء جو بندوبست هو. رات ۾ ڪاڪ وڃي پاهون اچي ڪونه ٿو سگهي. واه واه. ادا جڳ واه واه. امل رس ڏاڪڻ، منڊ، چوري، جوا. پر گهر هنڌي ڪامڻي، اي پچير سين مئا. اهي پچير سين مئا. هائو نه؟ هائو سائين. چري نه چوڻ وڃان ڪيڏانهن؟ ها حاضري ڏيو ويٺو اهي. هڪڙي ڏينهن جت ذات جا رٻاري جيڪي آهن انهي اڀرندي ريت تي رهندا هئا. اهو رٻارين جو ڳوٺ هو. بڊي جي پهرين تاريخ ايندا آهن ته ميلو لائيندا آهن. ميلو لائي ويندا آهن هليا. اهو ڪنهن ٻئي ڏک ۾ هتان ڪڍيا ويا پر ان جو ڳوٺ اهو هو. رٻاري ۽ انڊيا ۾؟ نه پاڪستان ۾ نه لاڙ ۾. ها ڳوٺ هن عمر ڳوٺ هو. ها انهن جو رٻارين سان مليو ٻنهي اهڙو اوهان وٽ ڪو بهتر آهي جو رات جو ڪاڪ وڃي پاهون اچي. رٻاريء چيو، مون وٽ هڪڙو اٺ آهي، ٻڏندي جي وهي آ، اهو رات جا اسين ويٺا رهون ايسيتائين ته جهوڪ ۾ ويٺو آهي. ان کان پوء وڃي ٿو. ناگر ويل چري اسور جا اٿ وات مان کٿوري باسي پئي هتي ويٺو آهي. ناگر ويل آهي ڪاڪ لڊاڻي ۽ ٻي جاء تي آيو. چي، اهو ڏيو نه. ادا ورتائين. نالو چيخلو. اٺ جو. ڪوٽ کان اندر ٻڌي جڏهن حاضري ڏيئي هنو رکيائين. چڙهي اٿياريائين الله توهار ڪاڪ پهتو. مومل سان ڪچهري ڪري ڪاڪ جي پاڻي مان تڙ ڪري روانو ٿيندو. پاڻي ٽمندو پيو پاهون عمرڪوٽ ايندو. گڏي رات. ادا جڳ واه واه. وهه واه پيء ڪمان ڌاڪي ماڻا گهوڙا روئيء جو گاهه ڀو رک وکاڻي مون جهڙو، هي اچي پاهون سمهي رهندو، وار ويهاڻي تان پاهه ڪڍي ڇڏيندو، ان مان هيٺ پاڻي پيو ٽمندو. هڪڙي ڏينهن هن جي گهر واري جا اٿي آئي راڻي جي واري ته هن ويهاڻي تان هيٺ جيڪو پاڻي ٽميو، ڪاڪ جو پاڻي ڳاڙهو هو نه، انهيء جا ٽمڪا ڪريا جهڙا رت جا هيٺ پيا آهن. اوٽي تي ٽمڪا لڳا پيا آهن. انهيء وڃي پنهنجي سس سان ڳالهه ڪئي. تنهنجي پٽ کي ڪنهن مٿي ۾ ڌڪ هنيا آهن، ان جو مٿو ڦاٽو آهي جو رات ستل هو، اهو رت هليو هيٺ ٽمڪا پيا آهن. هن وڃي پنهنجي ڌيء سان ڳالهه ڪئي. جيڪا حمير کي پرڻايل هئي نه، ان کي چيائين، امان تنهنجي ڀاء کي ڪنهن ڌڪ هنيا آهن، اسان سان سچي ڪونهي ڪري. حمير کي چئو پڇي هن کي ڪنهن مٿي ۾ ڌڪ هنيا آهن جيڪو رت ٽميو هيٺ. ادا جڳ واه واه. هن ٻه پيالا ڏنا. ڪنهن حمير ته هي پيالا جيڪي آهن، اهي رات جو جڏهن سمهي تڏهن هيٺ رکجو، اهي انهن ۾ جيڪي تيل رت جا ٽٻڪا ڪرن، اهي مون کي راتون ٿا کڻي ڏجو، هو راڻو نه تڪي ته آئون ڊاڪٽر وٽ ٽيسٽ ڪرايان، ڇا جا ڌڪ آهن؟ حمير اٽڪل ڪئي ته ڀينچو ڪاڪ ته ڪونه ٿو وڃي. ادا اهي راتون ٿا رکيون پيالا، اهي پاڻيء جا ٽٻڪا پوتا، هن ڏسي الائي نه چيائين ته ڀينچو ڪاٿ ٿو وڃي. صبح جو اٿي پوليس وٺي اندر تلاشي ڪئي ته اٺ ٻڌو به ته اٺ جو مٿو لارائي ڇڏيائين. ماري ڇڏيائين. مومل جو چوڻ هو ته چوڏهين جي رات نه اچجان. ٻيو اڻيهه پيو. چوڏهين چڱي نه آهي، ٻيون اڻيهه پيو آ. واه سائين واه. راڻي کي اها ڳالهه ذهن مان نڪري وئي. وري وڃي رٻارين سان ڪنڊيڪٽ ڪيائين. هن چيو، ان جي ڀيڻ آ توڏ، اها به ائين نانگر ويل چريو اچي ٿي. اها رات هئي چوڏهينء جي. ڄار رکندي هنو چڙهي اٿياريائين. جتي اٺ جهڪندو اتي وڃي توڏ جهڪي گوڏو ٻڌي اندر ويو ته کٽ تي مومل سان گڏ ٻيو چادر اوڍيو ٻه ماڻهو ستا آهن. هڪڙا چون ٿا سيتل لاء ساميء پٽڪو پاڳي ۾ پيو آهي، جتي مرداني لٿي آ. چي مردانو ويس ڪري مومل ڊريس ڪري رات گذاريندي هئي ۽ هڪڙا چون ٿا نه سامي هو. هي آيو مٿي بيهي غم کائي هٿ ۾ جيڪا ڪام هئي، اها وچ تي رکي ائين وريو جيئن پاهون، تيئن ان ٽوڏ گوڏي ٻڌل تي چڙهندي الاتو آهي. ڪاوڙ ۾. گوڏو ٻڌل. ڪاوڙ هئي نه، ان کي نڌڻيڪي کي ڇڪيائين. چون ٿا ڌائي جي ڀٽ کان اسر جو هڪڙو ٻڪراڙو ڪنهن ٻڪري ۾ وارندو گوڏو ٻڌل، گوڏو ٻڌل لاڳو آڏو ويندو، سڌو ويندو ئي ڪونه. ڌائي جي ڀٽ کان اچي نڪتو. اتي ڪنهن ٻڪراڙ گوڏو ڇوڙيو، هي عمرڪوٽ، هي ان کي کڻي اچي عمرڪوٽ پهتو، ڏاگهه هن کي ڏنائين، پاڻ اتي ويهي رهيو. وري ڪاڪ ڪونه ويو. مومل جا صبح جي اٿي، اڙي! جتي جهڪندو اٺ چيخلو، اتي جهڪي تول ٽهاڻ. جتي ڇڏي هئي ڪام، اتي ڇڏين ها ڪاتي، هڻي انهي هٿن سان ڇنان ها ڇاتي. ير ڪٿان پر پاتي، راڻا تو رسڻ جي. مڙس نه هئين مينڌرا، هئين ڄٽاڻو ڄٽ. مومل جي ماڙيء ۾ گهوڙو نه ڪو ڪٽڪ، مڙس هيو هڪڙو، ماري ڪرين ها مٽ. هت لڄائي ڪاڪ کي، هت لڄائي ڌٽ. هاڻ ترازيء هٽ، تنهنجو مرڪ اٿئي مينڌرا. اتي به گهمائي ڏني. ادا جڳ واه واه. هن چيو، مومل تنهنجي ماڙيء کي آئون جوت ڏيان ها جوڙي. ستيء سيتل راو کي تون ڪانت جهليو ڪوڙي. آيو ناتو نينهن جو تڏهن هليس منهن موڙي. ٺاهي ڄمائي حرف رکيس ڌڪ جو. جواب راڻي سٺو نو. هائو. مومل ماڻهو موڪليو دوست اوهان جي در. ماڻهو موٽي آيو وڏي ڏک ڏمر، پڇي پاڙي وارن کان سوڍا ثابت ڪر، نه ته هيء نڌر تون موئي سڻندين مهندرا. راڻي چيو، ويهه مٺي ماٺ ڪري، چري چاڪ م چور. راڻو اڳي ئي رنج هو، ڦٽيو منجهه فراق، تو ڪئي توکي پٻي، مومل اها مذاق. هاڻ وري. اراڻا توکي رسڻ جي ماڻهن وڌي من، ٻڌي ڳالهيون ڳوٺاين جون ڪوڙيون لاء م ڪن، آت پرچون پاڻ ۾ دل تا دک لهن، ير ماڻهو مئا وڃن، راڻا توکي رسڻ جي. راڻي ڪهڙو بيت ۾. راڻي چوڪو جو ڪٽر ڪاڪ مان راڻي روح پيو، موٽي تنهن محلات ۾ وري تان نه ويو، هڻ سوڍي شڪ پيو، مومل مڻ مصريون ٿئي. مومل جو رس ۾ رسڻ گهوريو ڇڏ راڻا ريڏائي، ميٽ مير مهندرا ڇڏ عاقل اڳلائي، لپيٽ جي لطيف چئي منهنجي ڪامل ڪچائي، ڪر ير ڪر معاف مدائي ته سوڍا سکياڻي ٿيان. پراڻي تن بيتن جو ڪاٿو آهي ڪونه. ها بيت جا شاهه صاحب جا آهن مون کي سيڪڙو ٿا ٿين ڪيترا آئون توکي ٻڌائيندس. ڳالهه هتي پوري ٿئي وئي. نه ڳالهه هلي پئي. واه واه. راڻو پنهنجي گهر ويهي رهيو. مومل ڪو وقت رهي. ڪري ڪوٽ کان هٿ تي مومل جا محلا سڏبا آهن. اتي اچي محلاتيون ٺاهرائين ۽ اڄ به ٺهيا پيا آهن. هائو، اتي اچي رهي. چيو هڪڙو رجواڙو آيو آ، هتي اچي رهيو آ ۽ ويٺو چوپٽ راند جو وڏو شوقين آ. مرداڻو ويس ڪري. مرداڻو ويس ڪري. راڻي کان مومل راند کڻندي هئي. ٻيو راڻي کان راند ڪير کڻندو ئي ڪونه هو. راڻي مومل هن اعلان ڏياريو ڪو اهڙو رجواڙو هجي مون سان راند ڪري، جيڪو ادو ڀاء مون کي نه ڪوٺي. يار دوست سڏي مون سان راند ڪري ته ان سان منهنجي راند آهي. راڻي ان کي شرط ڏنو، اهو آئون آهيان، راند ڪندس. مومل راڻي جي روزاني راند ٿئي، هن کي سڃائي پئي نه. هوء ٻوڪاڻي ۾ اچي راند ڪيو، هليا وڃن، راند مومل ماريو وڃي. راڻي کي روزاني شوق راند جو. آخر سڃاتئين نه. هڪڙي ڏينهن ڪو ڪٿي لسڻ هو، اهو ڪو لانگوڙو ائين ڪري ويٺي هن جو ڏسڻ سان. مومل. راڻو ڪاوڙجي اٿي ويو، مومل چيو، ڳالهه ٻڌ، يا مون سان پرچ.